عليڪم. وعليڪم سلام. سائين ٿورو هيڏي نهاري ته مون غريب ڏي. بابا مون کي خبر آ ته تون فطري جي لاء آيو آهين، اسان فطرو اڳ ۾ ئي ڏئي ڇڏيو آهي. بابا سائين فطري لاء نه آيو آهيان، منهنجي ٿوري ڳالهه ٻڌو. ها ته پوء پڪ ته منهنجي خيال ۾ ته ڪپڙن جي لاء آيو آهين، ته مهرباني ڪري اسان کي واٽر لاء ڪو ڪپڙن جو ٿورو ڏيو. نه سائين اڃا منهنجو ٻيو ڪم آهي. ٻيو ڪم ڪهڙو ٻڌايو. پهرين ته مون کي ٻڌايو توهان ڪنهن سياسي پارٽي سان ته واسطو ڪونهي جو مون ڏي منهن ئي ڪونه ٿا ڪيو. سياسي ماڻهو منهن ڪندا آهن پر پنهنجي وقت جي حساب سان ڪندا آهن. توهان کي منهنجو ڪهڙو ڪم آهي جو مان توهان ڏي ٻوٿ ڪندي آهيان توهان جو ٻوٿ مون کي وڻي ٿو ٻڌايو. قبلا هي ٻيو سال آهي ڪيرونا جو. سياسي ماڻهو اسان کي منهن ئي ڪونه ٿا ڪن توهان به ٻڌڻ لاء تيار نه آهيو. وڏا ماڻهو ويچارا پاڻ ڪرونا ۾ ڦاٿا پيا آهن اهي ٻوٿا رايون ٿا وتن. بابا منهنجو ٻيو مسئلو آهي. اڃا ڪهڙو مسئلو بابا؟ توهان پڙهيل آهيو نه؟ تنهنجو مقصد ڇا آهي پڙهيل لکيل سان؟ مان پڙهيل آهيان يا نه آهيان تنهنجو ڪهڙو واسطو؟ بابا سائين جي توهان پڙهيل آهيو ته پوء مان توهان کي هڪڙو عرض ڪيان. ها حڪم ڪيو. هي جيڪو بينظير ڪارڊ آيا آهن نه. ها. هاڻي اهي مون کان نمبر اي ٽي ايم جو ڪونه ٿو لڳي. ها. سو اسان جا ٻچڙا اتي ويٺا آهن اي ٽي ايم جي ٻاهران. ها. هاڻي جنهن کي چوان ٿو چئي ٿو ته اڌ ڏي ته اڌ ڪڍرائي ڏي. اهو صحيح آهي نه بابا. هر ڪو گرميء جو موسم لڳي پيا رمضان شريف جو مهينو لڳو پيا ڪرونا لڳي پيا هتان کي جيڪڏهن پئسا مفت ۾ ملن ٿا ڪهڙي تان ڀلا ڪوڏر سان هڻو ڪي اٿايو هتان کي گورنمينٽ پئسا هيترا ڏي ٿي 12 12 هزار 8 8 هزار 9 9 هزار ڀلا تان گورنمينٽ کي ڪمائي ٿا ڪرايو ڇا. بابا مفت ۾ ڪٿي ٿا ملن. باقي ڇا. هي اسان کي ادي بينظير ڏياريا. بابا ادي بينظير ان کي سلام آ نه پنهنجو هڪڙو پروگرام ٺاهيو بينظير صاحب پنهنجو هڪڙو پرائيم منسٽر هڪڙو پروگرام ٿيندو آ اڄ نواز شريف جو هڪڙو پنهنجو پروگرام هو اهو پي ڊي ٽيڪسي ڏيندو هو قرض پروگرام ۾ اهو هو ته توهان اڌ وٺو اڌ اسان کي ڏيو. بابا هاڻي اهو ته توهان جو پنهنجو ڪارڪردگيون نه اهي سڄو معاشرو اهي اڌ لڳو پيا آهي هاڻي مان ته ڪجهه ڪونه ٿو ڀلا هي جيڪي ٻار اڌ ٿا وٺن توهان انهن جا پيء آهيو ڇا؟ انهي ۾ ڪجهه ته منهنجو حصو هوندو ته چيا. اڇا پنهنجي پيء کي ٿا ڪندا آهيو اهي اڌ وٺن چئي ڪو. معنيٰ اهي چارئي ڇوڪرا توهان جا رکيل آهن. پوء ته پوء صاحب ان سپاهيء کي ڇو نه چوان ٿورو گهڻو هو پڙهيل آهي اهو 10 رپيا گهٽ به وٺي ٿو جو توهان کي نه ٿا ڏيان. سپاهيء کي نوڪري ڪرڻي آهي ته نه اٿس ڪرڻي. آهي ظلم اهو. جي پوليس وارن ڏي ٿا وڃو ته اهو چئي ٿو ته 10 گهٽ. بابا پوء ظلم نه ته پڇ ڀلا سيٽ خالي ڪر اهو ڪيو ٻئي پڇ هل هل. بابا رڳو هل بابا معاف ڪر بابا مون کي هل هل. ڪارڊ به اسان جا. ها ڪارڊ پاڻ ها تون ٻاهر ڪر هل. ڇڙٻون به اسان جون. بابا مون کي بيزار. اري بابا صبح مون وٺي هلو الله گهڻا گراهڪ آيا. الله اڪبر. ها.